ني كتتا نانك حسام مسكدل توبك السلام عليكم ورحمة الله وبركاته سينيك أرحوكوي تقرأي بدل تقول لك عفر في هذا الحرد ونتفنسي دا يسلم يسماعيل عبد الله عن برداغو فنهاي حيوم تقرأي أمتك تقرأي مراح ساتني تنحوحات ميسوينا بارو حدلوي فدي مهني هنساي كسلامك دم مهن إنهاي إسني اللي عهنا ملاي محل جيت ما نهاي يعني نمتكي إماي بارو مراح ساتني تن إثيوبيا الدولة توقعتكي ولكني حربي عم بسهوي برا برسل بحتة بجيت مهني ميح وحات ميسوينا تجي عتني تن أيام فانتي ما يبلال على عد السم حواحات ميسونة تيعتني تنا ما يبلا ما تيعتني تنا أيامتي ما يبلا على العدو زيتن إن لاي فانتي دولة أي سنة نمال في كتابان كي سيدوحو تجراي أمة لاي قد سيتني تن جنوسايد حاربي تدعي حنا هي أوريكني نما هيتو أد هاي تجراي أمة لاي حرب فاكتو يتاكم بيعتكي قبك لقيت معنا هني نمي تسدقم تبرتوري على يكهني عن سلامة ستينجي تجراي أمتاي دقو أدور سبحان لقيت السوق تنم تكاي إماي فدرال الدولة توقعتكي بريتوريا ستينجي أبنو سنة مهن ياي تما ستينجي لي سدوه أن الناني إم أبكاي تقرأ يمتا علوه قدك تكيتان إنهاي أبسي سكيميتيني هي ينينمي حوحات ميسوينة يعيتني تانا أيام فانتي ما يبلال على عدو سم أويه أدوري عدتكادو كويتوكو تتراكاي تقرأ أمتا لا يحرب فكونو هوي عندي تقرأ ما دي تفنهاي دايو سانام إدانو كوي بدا برسلتني تانا بيحيتا بكا جيتي مانا هي ينينمي تمام باي بلال على عدو سن تقرأ أمتك حواحات ميسوينة توقعتكي أوليكني هي سلام فايدلونه يعني نمي حواحات ميسوينة تيعتني تن أيام فانتي ما يبلال على تيسدقم إثيوبيا دولتاي عصبة حربك عن بساتن إنها بحال جيتم تهتنمي ما بلا تحيتني تن مكلم مقالها أيونتي عدو يسم الدفقوت إتنكتاتن إثيوبيا دولتاي عصبة حربك أبتاتني إنها أبقيت متاتني من قدامها هاي تقرأي أمتا بحال سلطان فرد متاتني من مقالم مقاله أيونتي عدو يسم هون የትግራይ ህዝብ ማድረግ ያለበት ጠንክሮ ተጠናክሮ አንድነቱን አረጋግጦ በአንድነት እንደነበረን ዳግም ጄኖሳይድ እንዳይፈጸምብን ሁለተኛ ከመጣ ያው ከመሬት ላይ ከገጸ መሬት ለመጥፋት እየመጣ ነው ያለው ያው እየታነ በየአካባቢው እየተጠጋ ነው ያለው በምዕራብ ትግራይ በደቡብ ትግራይ በሁሉም ከቦናል እኮ ተከቦ ነው ያለው ጦር ወደዚህ ያስተግቶ ነው ያለው ስለዚህ እኛ አማራጭ ያለን አንድነታችን አጠናክረን የመጣን ጠላት መመከት ነው ያለብን ከዚህ በአማራጭ ሌላ የለንም መንግስትና ህዝብ ተዋዶ የህልውናውን ጉዳይ ለማስጠበቅ የሚከፈለውን ነገር ለመክፈል መንግስቱን እየመራ ነው ህዝቡም እየደገፈው ነው ያለው ስለዚህ ለሰባተኛው ክረምት እየሄድን ያለነው ህዝቡን ተፈናቅሎ መንግስት ሰራተኛው ካለ ደሞዝ እየኖረ ህዝቡም ወጥቶ የማይገባበት ሰዓት ደርሰን ብዙ ነገር ስቃይ እየበዛ ነው ያለውና በተጠናከረ ትግል መሰረት ተደርጎ ህዝቡን ነፃነቱን እንዲያስከብር ነው አሁን መደረግ ያለበት ምለውን ማለት ነው ተማተ ኦስትና ካዶ ኮይ ኢትዮጵያ ዶላታ የኬንያን ሰላም ሲቲንገ ይዳር ሐባካይ ዑስበዳ ሐርበካ ዕምቢሳነ ኢንሃ በገይቲ ማነ ሚሰብቲሂ እንኪ መጎይ አኮ ኮይ ያንጌ ሕለን ፈድም ታተኒ ማግታ ካይ ከሲሰን 8 ወራት አካባቢ ምንም ነገር ወደ ትግራይ እንደማይገባ ተደርጎ እንደተከለከለ ህዝቡም ሆነ መንግስት ያቃል የነገር ደግሞ እንደዚህ ተጠናክሮ የሚቀጥል ከሆነ ህዝቡም በረሃብ መሞቱ ነው መሞት ለመሞቱ ደግሞ ነፃነትን ለማስጠበቅ የምትከፍለው መስዋዕትነት እየተከፈለ እንዲሆን ነው መሰራት ያለበት ምክንያቱም በአቋራጭ የሚደረግ ነገር በአጭር ጊዜ የሚከናወን ነገር ካለ ያ ማለት ደግሞ መንግስት የተጀመረውን የሰላም ጥሪ መንግስትም እየጠራ ነው ያ ነገር ተስተካክሎ የማይሄድ ከሆነ የማይቀርለት እሱም እየተጠጋ ያለው ህዝቡም ደግሞ ተጠናክሮ መንግስቱም አጠናክሮ ህዝቡ የሚመለከተው አካል አለ እሱን የሚሰራ አካል አለ እሱን ተጠናክሮ በመስራት
ያው ያለውን ነገር ወደ ኋላ እንደማይል ህዝቡ ምክንያቱም ተከልክሎ በረሃብ እቤቱ ተዘግቶ ከመሞት ይልቅ ክልሉን ብሔሩን ማንነቱን አስጠብቆ መሞት ቅድሚያ ተሰጥቶት እንዲሰራበት ያው ነው። አሁን የህዝብ ትግራይ ችግር በጣም አስቸጋሪ ነው ሁኔታ ያለው። በተለይ ብር የለ፣ መድኃኒት የለ፣ ነዳጅ የለ ተዘግተዋልና ሁሉ ነገር ከተከለከለ ቆይተዋል። ብዙ ጊዜ ነው ያደረገው። ከመንግስት ሰራተኛ የደሞዝ ክልከላ ጀምሮ ሁሉም ነገር ወደ ትግራይ የሚመጣ የነበረ ሸቀጣሸቀጥ የለም፣ ነዳጅ የለም፣ ምን የለም፣ ምንም የለም። لحبو كادو كوي تجراي بارلو جرسي حيلي قبات جيتم تهتني إياي تجراي دولتا يا كاga حساتن إن هاي أمة اللي ولا لا كاي أبينا فناها كحول تهتن إن هاي أبتم فردم تهتني مي مبلغ حيتني تن مكلم مقالة أيونتي عدو يسم تجراي يتجراي ነው የማንም አይደለም የማንም ሊሆን ማችል የማንም ሆኖ ማያቀም ዘንድሮ አይደለም የትግራይ ነው የተባለው አሁን አይደለም የትግራይ ነው የተባለው ከድሮ የትግራይ ነው የትግራይ መሬት ደግሞ የትግራይ መሆን አለበት እሱ ያደረገው የዲሞግራፊ መቀየር ብዙ ነገር አድርጎበት ትምህርት ቤቱ በመኑ ብዙ ነገር አድርገዋል ያው የመንግስት የብልጽግና መንግስት ያደረገው ያለው አካል ትክክል እንዳልሆነ ብዙ ጊዜ ገልጸናል የመጨረሻው ነገር ሲመጣ ወይም ሲቃረብ የሚያረጋው ነገር ነው የሚያደርገው እኛ ደግሞ ምን ሰራውን ነገር እየሰራ ነው እንደ መንግስትም እየሰራ ነው ላለው እኔ ስለዚህ ምዕራብ ትግራይ በፍጹም ከትግራይ ወጥቶ የሚሄድበትን ምንም አይነት አቅጣጫ የለም ትግራይ ኡመታይ ሰላም ፋይድሌ ተነመ ተካይ ኢማያይ ኢትዮጵያ ዶላታይ ዑስበዳ ሐርበካ እግሊሳታን ኢነሃይ አበካ ገይትም ታህተንሜ ትግራይ ረካካካይ አይሮ ማውዓረሱ ኮዲንቶ አባይ አዶይሰም ተማቶ ስትናህ ካዶ ኮይ ቢርቶሪያል የከህን ሰላም ሲትንገይ دري حباكاي تجراي أمتلاي عصبة حربكها عمبسانه ينين إنهاي بحكا جيت مانه ينين امتكاي إما تجراي أمتاي فرعينتي حيلهاي بحال جيت امتاتن معجتاكاي كسيسم اللي حبوه كادو كوي إثيوبيا هدولتاي عافيتاي سرقللي تنهتني تنمكتي هوراكاي أمتاي تعبد تكحل تاتن إنهاي أبقيت ما ينمكي أمتكادو كوي يني هن تعبك هراعه يعني إنهاي أمتا عنده دعوتو سولانا فردم تاتنمي تمرينتو أباي كسيسم كتا تكسوتن داغ حريبك اما جدنا شيدي يولي كتكم قرعاي معك الصوت نم